السلام عليكم. اليوم غادي نشوفوا لا كونفيغوراسيون ديال تيلنت. دونك لا ماكيت فيها 3 ماشين. سيرفر تيلنت عنده لادريس اي بي 172.16.01. ماشين لينكس عندها لادريس اي بي 172.16.03، ولكن انا خدمت ب 02. وماشين كليون ويندوز عطيتها 0.03. قلبت شويه في لا ماكيت. Donc, configurer les adresses IP sur toutes les machines par fichier en testant leur connectivité. Donc, la question déjà qu'on a plusieurs fois. Donc, on a déjà dit donc il suffit de tester la connectivité. Donc, on a le serveur, on a l'adresse IP. Le client Linux, on a l'adresse IP 2. Le client Windows, on a l'adresse IP 3. Donc à partir du serveur, ping à la machine, donc ping 172.16.02, donc ping passe sans problème, bien. Donc la machine autre, donc نفس ping دايز مزيان. Donc la première question مزيان. بعد activer le service Telnet sur la machine serveur Telnet et désactiver les pare-feux. Donc vite on va se rendre le serveur. Donc اول حاجه نتاكد من لي باكاج. donc rpm -q xenet d. donc le super service اللي كيجيري بليزيور سيرفيس من بيناتهم تيلنت. ونشوفوا لو سيرفيس ديالنا تيلنت اللي هو تيلنت سيرفر. donc les deux packages sont bien installés. بالنسبه لو فيشي دو configuration vm/etc/xenetd.d. donc كنلقاو فيشي سميتو تيلنت. دونك في لي فيرسيون 7 و 8 ديال سانتوس ما غتلقاوش هاد الفيشي، مي ممكن تكوبيو ديرو كوبي من هاد الفيشي اللي ديجا عندكم في 6 وتخدموا به. دونك ديجا هذا هو الفيشي، دونك ممكن ديروا له كوبي تخدموا به في لا فيرسيون 7 ولا فيرسيون 8 ديال سانتوس. دونك هنا لا كونفيغوراسيون بور اكتيفي هي نبدل هذيك يس بنون. دابا واش ديزيبل نو، دونك il va être enabled، donc il va être activé. donc ضروري ندير هنا. من بعد il faut redémarrer لو سيرفيس كزينت دي. دونك قلنا تيلنت ما كيخدمش هنا اوتونوم، كيخدم سو لو كونترول ديال لو سوبر سيرفيس اللي سميتو كزينت دي. سيرفيس كزينت دي بوستر. C'est bon, donc sur client 1, ouvrir une session Telnet sur serveur Telnet. Donc client A ou Windows, on utilise le compte d'un utilisateur système non root. Donc déjà on a un utilisateur سميتو حسن. donc هنا هادشي قلنا نديرو في Windows. donc la commande Telnet الا كنتو كتخدموا خدامين بشي فيرسيون جديده ما فيهاش تيلنت بارديف، ممكن تزيدوه كوم فونكسيوناليتي ديال ويندوز. دونك تيلنت لادريس اي بي ديالو سيرفر تيلنت 0.1. دونك سي بون. utilisateur حسن والمودو باس ديالو. دونك هنا دخلت لو سيرفر تيلنت. دونك هنا راه كيما قالوا ميمكنش ندخل ديريكتومون بالروت في تيلنت لانه تيلنت اصلا نو سيكوريزي. دونك كندخل بان يوتيليزاتور عادي ومن بعد ندخل بلو كونت روت بوي باسكولي فيغ لو كونت روت سامبل. دونك اس اي بغا يطلب مني المود باس ديال الروت غادي نديرها حتى هي بيان سور كدوز اون تكست كلير وانا باقي في الروت. Configurer le service Telnet sur le serveur, sur la machine serveur Telnet pour n'accepter que les connexions depuis client Telnet 2. Donc il va accepter que les connexions de la machine Telnet 2. Telnet 2 quand on a la machine Linux, donc il y a l'adresse IP 2 on a la. Donc et sur le port 2020 ou la 2020. donc نمشيو لو سيرفر. donc لا كونفيغوراسيون اللي تري سامبل، نرجع لنفس لو فيشي ديالي وممكن نزيد لي ديريكتيف اللي خاصين. donc لا ديريكتيف الاولى هي only from
دونك هنا on va accepter juste les connexions اللي جايين من لا ماشين 172 16 02 اللي هي لينكس. وبالنسبه للنيميرو دو بور دونك بار ديفو كيخدم 23 حنا غادي نخدمو بور 20 20 مي الا بدلنا النيميرو دو بور ضروري نبدلو في الفيشي /btc/services. دونك ندخلو الفيشي /btc/services نقلبو على تيلنت. دونك هي تيلنت بار ديفو 23. دونك حنا غادي نرجعوها 2020. ونعاودو نروديمارو لو سيرفيس زينت. دونك خدام سون بروبليم. دونك الا رجعنا لا ماشين بعد لينكس غنخرجو اكزيت. دونك اكزيت الاولى غتخرجني من كونتروت، اكزيت مره اخرى غتخرجني من لو كونت حسن. دونك نعاود مره اخرى ما غاديش يخليني ندخل، علاش؟ لانه ناكسبت كل لي كونيكسيون اللي جايين من لادريس اي بي 172.0.2. وهنا عندي لا ماشين كيما كتلاحظوا عندها لادريس اي بي 0.0.3. دونك غادي نمشي بيان سور. بروبليم اخر هو بار ديفو كيحاول يتكونيكتا مع تيلنت بالنيميرو دو بور ستوندار اللي هو 23. دونك حتى الا درنا نيميرو دو بور الاخر نفس المشكل، غادي يبقى يتسنى واحد المده وفي الاخير غيخرج ليرور. دونك بين ما يخرج ليرور غادي نمشيو لا ماشين الاخرى اللي اوتوريزي ماشين كليون اخرى. دونك نديرو تيلنت 172 16 01 اللي هو لادريس اي بي ديال السيرفر تيلنت. النيميرو دو بار 20. دونك هنا الا لاحظتو كيطلب مني لوغين. دونك هنا الا لاحظنا الا درنا روت راه ما غاديش يقبلو، واخا ندير مودو باس صحيح غيقول لك اللوغين ني با اوتو انكوريكت. دونك انا غادي ندير لو كونت عادي حسن مودو باس ديالو، وهو خليني ندخل لو سيرفر تيلنت سون بروبليم. دونك ديجا درنا لي دو تيست. نرجعو لا ماشين مازال ما خرج ايرور، دونك في الاخير غادي يخرج ايرور. دونك سون بيردو دو طون اون فا اريتي الفيديو.